ايڏو اسان کي مزو آيو، اسان انهن جا پيرنٽس ڏساسين، اسان کي ڏاڍو مزو آيو، ايڏو مزو آيو، ايڏو مزو آيو، ڇا ٻڌايون توهان کي. ڏاڍو سٺو لڳو. رڳو پئسي جي پٽ پٽا، عاشق مٿان لٺا، رڳو پئسي جي پٽ پٽا، عاشق مٿان لٺا، اهڙو سهڻو نٿو سجهي، جيڪو فري ۾ ڪري پيار. ڪڏهن ته عزت سان ڳالهائيندي ڪر. هل هل وڏو آيو آ عزت جي لائق، جو آئون سائين سان عزت سان ڳالهايان، نڪر هتان. ائين ته مان وڏو خوني ماڻهو آهيان، ائين ويندس ئي ڪونه، باقي تون پيار سان چئو ته مان هتي جا بد منهن ڪري ايندس. ڪيا؟ ڪجھ نهين بس يون هي. اسين غيرتمند سنڌي ڪنهن نياڻي تي هٿ ڪونه کڻندا آهيون پر منهنجي هڪڙي ڳالهه غور سان ٻڌ. اڄوڪي ملاقات جو ڪنهن سان به ذڪر نه ڪجانء. اس کا اسٽائل ڪسي فلم اسٽار سي ڪم نهين هي. جب وو گاڙي سي اترتا هي. قبر ۾ ڪهڙو منهن کڻي ويندا؟ اهو منهن کڻي وينداسين ڪهڙو کڻي؟ تون اهو کڻي ويندين نه؟ ها. اهو پوء اسان به اهو کڻي وينداسين. اسان کي ڇا آهي؟ منهن کي ڇا ڇا ٿيو آهي؟ منهن کي ڇو ٽرڪ چڙهي ويو آهي ڇا منهن تي؟ يا دنالي بندوق لڳو آهي؟ رڳو پئسي جي پٽ پٽا، عاشق مٿان لٺا، رڳو پئسي جي پٽ پٽا، عاشق مٿان لٺا، اهڙو سهڻو نٿو سجهي، جيڪو فري ۾. رڳو پئسي جي پٽ پٽا، عاشق مٿان لٺا، رڳو پئسي جي پٽ پٽا، عاشق مٿان لٺا، اهڙو سهڻو نٿو سجهي، جيڪو فري ۾ ڪري پيار، اهڙو سهڻو نٿو سجهي.